یار، او آکھیندا پیا ہم تیرے واسطے ݙو سرپرائز ہے۔ ہک کل تک میں تیکوں ݙیساں۔ ݙو سرپرائز؟ ہاں۔ ہک۔ اچھا۔ یا ہوسی کار۔ اچھا۔ یا ہوسی تیرے واسطے سامان۔ اچھا۔ ہیلو، السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں مہربان چک، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مہربان چک۔ ویور، ٹائم تھیندا پئے پورے 10 دا۔ الحمدللہ جی، ݙو ترے ݙیہاڑ میں ولاگ کائنی شوٹ کیتم، لیکن اڄ بسم اللہ کر کے اپݨا ولاگ شروع کرینداں، کیونکہ ولاگ توں نا چھٹیاں ٻہوں زیادہ تھیندیاں پئین۔ اوں توں علاوہ ویورز، عید والے ݙینھ میں ولاگ بݨایا، اوں توں اڳلے ݙینھ ولاگ بݨایا، ترے ݙینھ تھی چکے ہن، ہݨ ولاگ کائنی بݨایا۔ اڄ میں بسم اللہ کر کے اپݨا ولاگ شروع کریندا پیاں۔ ویڈیو شروع تھیوݨ توں پہلے ساݙے چینل کوں لازمی سبسکرائب مار ݙیو۔ دھپ شپ وی نکلی پئی، ݙو ݙینھ تھی چکے ہن، ساݙے علاقے چ نا برسات چلدی پئی، ہلکی ہلکی، مطلب کہ زیادہ تیز وی کائنی۔ ویسے وی فیروز ہاں، اساݙے نال دے سٹی، مطلب کہ گلشن فرید، اتھاں نا ٻہوں زیادہ خطرات، مطلب کہ تیز برساتاں وی تھین تے جیڑھی آسمانی بجلی ہے، او وی ڈھٹھی ہے تے ٻہوں نقصان کر ڳئی ہے۔ تے اللہ تعالیٰ رحمت دی برسات ݙیوے، کیونکہ فصل بالکل تیار ہے۔ تے فائنلی ڈم ڈم دا تساں چیک کرو، ماشاءاللہ۔ اے ݙیکھو ڈم ڈم، ایݙے ݙیکھ، سلام کر ݙے میرے ویورز کوں۔ ڈم ڈم ماشاءاللہ اپݨے کھاوݨ چ لڳا پئے، صبح صبح گھاہ شاہ کپ آیاں تے کو ٹک تے نا مال کوں سٹی پیاں۔ بھائی ہوݨی اندر کھڑے چا، انہاں نال تہاکوں حال وال کروینداں۔ السلام علیکم سئیں۔ اچھا، کیا آکھیندا پیا ہاویں اڳے؟ یار، او آکھیندا پیا ہم تیرے واسطے ݙو سرپرائز ہے۔ ہک کل تک میں تیکوں ݙیساں۔ ݙو سرپرائز؟ ہاں۔ ہک وی کائنی، ݙو ݙو کٹھے؟ ݙو ݙو کٹھے ہن۔ کیڑھا ہے؟ مطلب کہ کوئی تھوڑا جیہا گیس تاں کروا نا میرے ویورز کوں۔ کیا نا، گیس کائنی کریسو، ٹھیک ہے نا؟ اے ویور تیرے خود آپ کمنٹس وغیرہ کریسن، ݙو کیجھے سرپرائز ہے، ٹھیک ہے؟ توں خود آپ ہی سمجھ کے سوچ ݙس۔ عام جیہے سرپرائز ہن یا کوئی مہنگے؟ عام کائنا، امکان بڑے مہنگے ہن سئیں۔ اچھا۔ ہاں۔ کݙݨ ݙیندا پئیں؟ اڄ یا کل؟ کل تک ݙے ݙیساں۔ چلو ٹھیک ہے، انشاءاللہ تعالیٰ۔ ویورز کوں سلام کرے میرے کوں۔ السلام علیکم، سارے ویور کوں سلام سی کسے۔ ٹھیک تھی ڳیا۔ تاں فائنلی ویور، اے ساݙی اے پراݨی ٹی وی، تاں اینکوں شاپر وغیرہ پائی پیاں، تاں اینکوں اندر رکھیسوں، کیونکہ اینکوں نا اساں ہݨ یوز کائنی کریندے، کیونکہ ساݙی آ چکی ہے ایل ای ڈی، تاں اینکوں اندر رکھیسوں، کیونکہ اتھاں اے خراب تھیندی پئی ہے۔ کچھ پوچھا؟ پوچھا میں نے کچھ؟ مٹی مٹی تھیندی پئی ہے۔ ویورز، ایݙے نا میرے پیر تے نا چھوٹا موٹا زخم تھیا ودے، خارش والا، تاں ایندی دوائی وغیرہ کل پرسوں تک میں ویساں۔ تاں ایندا ہک ڈاکٹر میکوں ݙسایا، میکوں خارش ہے نا، پیریں چ خارش تھی ڳئی، اے چیک کرو، اے ایݙے وی خارش ہے۔ تاں کجھ لوکاں نے کمنٹ کیتے کہ تساں نا خان وزیر کول ویسو، خان وزیر ٻیٹھے چا ظاہر پیر والی سائیڈ، ظاہر پیر چوک وچ ٻیٹھے۔ اگر تہاکوں انہاں دا کوئی نمبر وغیرہ ہے تاں کمنٹ کر کے لازم ݙسا ݙیو۔ میں انہاں کول ویساں، دوائی وغیرہ گھن آمساں میکوں، کیونکہ خارش وغیرہ ٻہوں زیادہ ہے۔ تاں میں اتھوں نال دوائی گھدی ہے خان پور فیروز ہاں توں، لیاقت پور توں، لیکن کوئی اثر کائنی تھیندی پئی۔ تاں اس واسطے انشاءاللہ تعالیٰ خان وزیر کول ویساں۔ اگر انہاں the number ہے تاں ظاہر پیر چوک وچ ٻیٹھے لوگ آہدن، تاں انہاں دا کمنٹ وچ میکوں نمبر لازمی ݙے ݙیسو۔ ویورز، رقبے والی سائیڈ آ ڳئے ہاں، تاں بھائی ہوݨی میکوں آکھے کہ تیکوں ݙو سرپرائز ݙیساں، میکوں مٹی بھروا ڳئن، دکان بند کر آ۔ میں دکان بند کر تے آ ڳئے ایندے کٹھے۔ میں تاں پورا ݙینھ کم کرویندا ودے، آکھے تیکوں نا کل ݙو وݙے سرپرائز ݙیساں، توں اتنا خوش تھی ویسیں، اتنا خوش ہوسوں کہ اوندی کوئی حد کائنا ہوسے۔ اے سامݨے چیک کرو مٹی۔ وے ریت کیا واسطے بھریندا پئیں؟ مال دے اڳے سٹیسیں۔ گلی گلی جگہ تھی پئی نا، بارش تھیندی رہ ڳئی نا ویور، ہلکی ہلکی، اس واسطے نا مال دی جیڑھی جگہ ہے نا، او خشک تھی ویسے۔ تاں فائنلی اساݙے علاقے چ ویور گندم دی کٹائی مکمل تھی چکی ہے۔ ہݨ کٹھی کریندے ودے نے۔ سامݨے ݙیکھو نا، زیادہ تر لوگ اپݨے تھریشر وی لا گھدی ہے۔ اے سامݨے ݙیکھو، اے ہݨ ہک دھڑ بݨدی پئی ہے، مطلب کہ تاں سامݨے ݙیکھو، ہر بندہ نا اپݨے کم وچ مصروف تھیا ودے تے اساں اپݨے کم وچ مصروف تھئے ودے ہاں۔ تے اتھوں فارغ تھی کے ول نکلدے ہاں۔ اڄ وی اپݨا شہر جلسوں، وال وغیرہ وی کٹوا آمسوں۔ پتہ نہیں اے کیڑھا سرپرائز آ کہ وال وی کٹویسوں، ٹھیک ہے نا، سیٹنگ میٹنگ کرویسوں، کپڑے استری کرویسوں۔ اللہ ڄاݨدے، اگر تہاکوں پتہ ہے تاں کمنٹ کر کے لازم ݙسیسو کہ کیڑھا سرپرائز ہوسے میرے واسطے۔ بیک ویورز، الحمدللہ جی کٹنگ وغیرہ کروا آئے ہیں۔ اپݨے شہر ڳیا سے، چھوٹے بھائی ہوݨی کوں سکولوں چا کے واپس آ ڳیا سے۔ تاں ویورز، اساں گھن آیا سے گلاب دے ٻوٹا، مطلب کہ گھن آیا سے، بھائی ہوݨی کوں ٻہوں زیادہ شوق لڳیا پیا۔ تاں سامݨے تساں ݙیکھو، ساݙے آلریڈی ہک پھلاں دی ٻوٹی لڳی ہوئی ہے۔ تاں او تلے تساں ݙیکھو، اے لڳی پئی گلاب دی ٻوٹی۔ اے سامݨے لڳی پئی۔ تاں میݙے اے تھیسے یا کینی، تاں ایندا تساں کمنٹ کر کے لازم ݙسیسو۔ بھائی ہوݨی نے ایندے تلے بیج ݙتی ہے۔ میں اونکوں رکیندا رہ ڳیم کہ توں گھن ہی نہ، کیونکہ جگہ کینی۔ ہاں، اگر بیجیا تاں اس جگہ توں ہک اٹ کڈھ گھنی ہے، لیکن او اٹ وی کینی کڈھی، تے اس جگہ تے بیج ݙتی، ہݨ تھیسے یا کینی۔ ہاں وے، تھی ویسے؟ مشکل تھیسے۔ مشکل لڳدی، کیونکہ نا پہلے نال وی، مطلب کہ تھی پئی ہے نا، سسٹم سارا تھیا پئے، تاں او مطلب کہ اتھاں تلے لئی پئی ہے۔ تاں دعا کریسو کہ تھی امسے ماشاءاللہ، خوبصورت ٻہوں زیادہ لڳسے ماشاءاللہ جی۔ آ چکی ہے گرما گرم چائے، چھوٹا بھائی ہوݨی چائے، تاں او ٻہہ کے اپݨی گپ شپ لیندے پن۔ تے بسم اللہ پڑھ کے میں چائے پیندا پیا، چائے پیݨے ساتھ بسم اللہ۔ اے دوپہر دی چائے۔ تاں ویور، تساں میݙی لک چیک کرو، اڄ میں لک وی چینج کروایا۔ میݙے نا ہلکے ہلکے چٹے وال تھی ڳئے ہن، تاں میں مطلب کہ بلیک ہک کلر ملدے، تاں او زیادہ مطلب کہ ہک ہوندے نا، ہک مہینے توں وی زیادہ کڈھ ویندے۔ تاں ہلکی ہلکی جگہ لوائم تے وال وی چھوٹے کروائم، اپݨی جیڑھی لک ہے او وی چینج کروائی ہے۔ ݙسو کمنٹ، میری لک پہلی والی ٹھیک ہے یا ہݨ جیڑھی نویں لک ہے او ٹھیک ہے؟ کمنٹ کر کے لازم ݙسو، اتنی تک میں چائے پی گھندا۔ السلام علیکم، میں محمد قبی، تساں دے یوٹیوب چینل مہربان شیخ۔ ویورز، کیسے ہو؟ ٹھیک ہوسو؟ ویورز، میرے بھرا جے ݙو میکوں سرپرائز ݙیندے پن۔ ہݨ پتہ نہیں کیا کیا سرپرائز ہوسے۔ ہݨ ولا تساں کوں میں کل ݙکھیسے سرپرائز کیجھے ہوندے نے۔ بڑا حرامی ہو بیٹا۔ وے سرپرائز، سرپرائز کل ملسن۔ بھائی ہوݨی آہدا پئے، میکوں آکھے، تیکوں آکھی کھڑے کیا؟ ہاں، میکوں آکھے کہ ݙو سرپرائز ملسن۔ کیا ہوسے تیݙے خیال اچ، کوئی اندازہ ہے؟ میݙے خیال اچ میݙے واسطے کوئی ہوسے۔ اچھا۔ میݙے واسطے۔ تیݙے واسطے کینی، میݙے واسطے آکھے۔ تیݙا ناں ہی کین کیتا۔ ہوسے یا موٹر سائیکل۔ اچھا۔ یا ہوسے کار۔ اچھا۔ یا ہوسے تیݙے واسطے سامان۔ اچھا۔ دکان دا۔ اچھا، دکان دا سامان تک نہیں ہوندا۔ اچھا، تیݙے خیال اچ اے ہوسے۔ تاں فائنلی بھائی ہوݨی نے میکوں وی آکھے، تیکوں آکھے، ہݨ انشاءاللہ تعالیٰ کل پتہ لڳسے۔ ویور، حالی تک ہے نا میکوں وی نہیں ݙسایا، تاں اے ہݨ سکول توں واپس آئے، اینکوں وی آکھے کہ کل تہاکوں ملسے سرپرائز، ہک نہیں، ݙو ݙو کٹھے۔ تاں تساں وی گیس کر کے لازمی کمنٹ کر کے لازم ݙساوݨا، اگر تہاکوں پتہ ہے تاں جلدی جلدی کمنٹ کر ݙیسو۔ ݙا کݙے ویندا پیا ہݨ؟ مسجد ویندا، کھا کے کرکرا۔ اچھا، مسجد ویندا پئیں؟ لازمی ونڄ، ٹھیک ہے نا؟ قرآن وچ لازمی پڑھا، ٹھیک ہے؟ واپس آ کے نا ولا ولاگ بݨیسوں۔